ها مٺي. اسلام عليڪم. ها خاتون 4-5 ڪيون ته کنيون ڪونه هي. اڇا ڀائٽين سان راند وي گئي. اڇا او توکي هڪڙي ڳالهه ٻڌائڻي، 2024 جون مبارڪون هجن. ها 2024 آهي نه. ها رات ڪالون ڪري ڪري 12 بجي منهنجو مبارڪون ٿو ڏيان. ها سلمان جي شادي آهي نه، ويٺو هجي تنهنجي لاء ڪالون ڪري ڪري تو کنيون. ها رات آئي ائين ڪانه. اڇا هل ٺيڪ آ. ۽ ٻيو ته خير آ نه مٺڙي. ها ٻيو خير آ. خير خير خير. اڇا ڇا وئي ڪري؟ اي لوسي وئي آ. توکي نه آهي اڙي مٺڙي، لوسي مٿي هليو. توکي نه آهي، توکي نه آهي منهنجي جاني مني، جاني مني. توکي ڪير چوندو جاني آهي تون، دل پر آهي. ها ٻڌ، اهو تو لاء سينڊل جيڪو ان ڏينهن مون وٺي اماڻيو هو، اهو ڏٺو ئي؟ اڇا ۽ چوڙيون، ۽ چوڙيون وڻيون ئي چوڙيون؟ لوسي توکي نه آيا، توکي نه آيا. مٿي ويو ته ڌڪو ڏئي انهي کي آيم. بابا بابا توکي نه آيا، تون منهنجي دلڙي آ، تون منهنجي دلڙي آ. توکي ڪير چوندو؟ آئون منهنجي زبان نه ڪٽجي وڃي. لوسي بيان اٿئي ڇا اٿئي؟ تو ڪال ڪٽ. ها ڀا ڇا مسئلو آ؟ ڪال ڪٽرائي اڏي ٿو. ڇا پئسا؟ ڇا پئسا حساب ڪرائين؟ ڇا پئسا؟ ڪهڙا پئسا؟ ۽ ڪير؟ لڙائي ڪر لڙائي ڪر. پئسا ڏي تي. بابا ڇا پئسا ته مونکي ڏي، آئون ته پاڻ ئي ڳالهايان. ڇا جي لا؟ ڇو ڪيسان ٿو ڳالهائين؟ تائين مٺڙي سان. ڇو ٿو ڳالهائين؟ نالو ڇا اٿس؟ ڪير آهين تون؟ نه نالو ڇا اٿس؟ نه پهرين ڳالهه مون ٻڌاء، ائين ته ڪير؟ نالو ته ٻڌاء تون. بابا وڃڻ دي، ڳالهائڻ دي. نه نمبر ڏسان ٿو. ڇا لا ٿو ڏسين؟ پنهنجي نه موبائل تي ڳالهه ڪندين. ڇا لا ڪندين موبائل تان ڳالهه؟ پهرين تون منهنجا، پهرين ته ڳالهه تون منهنجا پئسا ڏي. ڪهڙا پئسا؟ ڪهڙا پئسا؟ ها ها تون ويهي حساب ڪر، حساب ڪر. نه نه حساب ڪر، حساب ڪر، حساب ڪر. ها ڪر. ها او هوٽل تي توکي مون 100 روپيا ڏنو. ڪهڙي هوٽل تي؟ او ڪيوم واري هوٽل تي. ڪيوم واري ڪڏهن؟ او 15 تاريخ مٿي مهيني جي. 15 تاريخ مٿي مهيني جي. اڇا ها ها، هو جيڪو دوستن ويٺا سين نه، هو مون وٽ ڪٽي هليا. ها 100 روپيا اڳتي. اڳتي 50 رپيا هتي دڪان تي تو ئي مان گلان تي. ها شي وٺي ڏني نه تاري مٺڙي لا تو وٺو ته وي. اڇا جيڪا ان ڏينهن رات ڇوڪري تان گڏ ماڻي نه واري مٺڙي لا. ها پو اڳتي اڳتي پئسا ته جام ڏنا. ها اڳتي اڳتي. ها تون شادي تي مون کان 500 رپيا وٺي ويسي. اڇا ڪهڙي مهل شادي، ڪهڙي، ڪٿان جي؟ غلام رسول جي شادي. پئسا ورتا؟ ها الائي مون کي پورا پورا 500 رپيا ورتائي. 500 رپيا؟ ها حساب ڪر گهڻا ٿيا، اڃا ٻيا توکي ٻڌايان ٿو ٻي. ايڏا پئسا ياد ڪيان؟ کڻي ويو. مون وٽ ڪاپي تي لکيا ويا آهن، توکي ڏيکاريان ٿو هل. مون وٽ ته ڪڏهن مون کي ياد ئي ڪونهي. تو ورتا آهن، تون ائين چوندين مون کي ياد ڪونهي. ها منهنجا پئسا آهن، آئون ته ياد رکندس. اڇا مون تو پئسا ورتا؟ ها. پوء مون تو کان ڇا جي لاء ورتا؟ انهي لاء معنيٰ شادي ڪندي آهيان. اڇا ها پوء اڳتي؟ اڳتي اڳتي تو وري تور تي وٺي ويو آهين پئسا. تور؟ ڪنهن جي تور؟ تور ستاري پٽ جي تور. ستاري پٽ جي تور ئي ڪڏهن هئي؟ ها مبارڪون ٿا پنهنجي مبارڪون يعني. اڇا ستاري پٽ جي تور جي. ها تون پاڻ تون به the وئين؟ تون به the وئين؟ آئون آيس ئي ڪونه. اڇا تون ڪونه آيو؟ تو پئسا جيڪي آ تون وٺي ويو هليو، آئون کي ڏي اچان. ها پوء هي ٻڌ، پوء پئسا گهڻا ڏيڻا پئسا؟ اڇا ٻيو ته ڪجهه رهيل ڪونهي نه؟ رهيل آهي. چپس تو مون کان ڦريا. اڇا چپس مون کان ڦريا؟ ها. ڪڏهن؟ ٽيون چوٿون ڏينهن. اڇا چپس مون کان ڦريا؟ ها. مون کي ته خبر ئي ڪونهي. تو چيو سال جي پهرين تاريخ توکي پئسا ملندا. اڇا سال جي پهرين تاريخ ٿي هلي؟ ها اڄ سال جي پهرين تاريخ، ايڏي ساري مٺڙي سان ڳالهائين پيو ته ڏينهن پيو، اڃا به توکي ياد ڪونهي، مون کي پئسا ڏي. اڇا پئسا پئسا، اڇا ڪلڪيوليٽ ڪر، ڪلڪيوليٽ ڪر، ڪلڪيوليٽ ڪر نه. گهڻا ٿا ٿين پئسا؟ ڪلڪيوليٽ ڪر تون. ها ڪلڪيوليٽ ڪر، ڪلڪيوليٽ ڪر، ڪلڪيوليٽ ڪر، ڪلڪيوليٽ. ها 2000 رپيا پورا آهن. 2000 رپيا پورا ٿا ٿين؟ ها حساب توکي ڪري ته ٻڌاء، اڃا ڪيترو حساب ڪري ٻڌاء. 2000 پورا ٿا ٿين؟ ها ٻيا به ٿين ٿا، پر پوء توکي اڄ ٻڌائيندس. اڇا پوء اهي ڇا ڪجي؟ اڄ ڇا آهي؟ اڄ ڇا آهي؟ اڄ ڇا آهي؟ سومر آ. سومر، اڱارو، اربع، خميس، جمعو، ڇنڇر، آچر، سومر. ها ٻئي سومر تي انشاء الله توکي پئسا ٻڌائيندس. ٻيو ٻئي. نه تون به موبائل ۾ ٻئي سمر تي کڻي وڃجان ته يا تنهنجي مٺڙيء سان ڳالهائي تنهنجو مطمئن ڪندو. بابا نه، موبائل جي قيمت ٻڌي اٿئي؟ 1,10,000 رپيا. گهڻي قيمت آ خبر پئي اٿئي؟ هل توکي وٺيو ٿو ڏيان 10,000 رپيا موبائل 1,10,000. 1,10,000 ته تنهنجا صرف 2000 تي اٿئي. موبائل جي رقم پهرين ٻڌي اٿئي ڪڏهن؟ ابن ڏاڏن کان وٺي ابن ڏاڏن کان وٺي پهرين پئسا ٻڌا اٿئي؟ 1,10,000 رپيا. 1,10,000 رپيا. موبائل کي ڌڪ لڳي پوندو. نه هي موبائل تو ڪيئن ورتو؟ مون کان اڌارا پئسا وٺي تو موبائل ورتو. هي به تنهنجي 2000 مان هي موبائل 1,10,000 رپيا جي قيمت پهرين ٻڌي. سدائين تون مون کان اڌار وٺي آ. ڇا جي؟ رڳو اڌار وٺي تئي موبائل ورتو اٿئي. آئون ڪونه ڏيندم. 1,10,000 رپيا جي موبائل آ 1,10,000 رپيا جي. موبائل ڪڍ ڏي موبائل ڪڍ. تنهنجي مٺڙي بڪ موبائل کي لڳي پوندو. تنهنجي مٺڙي سان پاڻ ڳالهائيندم. مان اڳي پئسا ڪڏهن رقم ٻڌي اٿئي؟ ها تنهنجي مٺڙي سان پاڻ ڳالهائيندم. ڪڏهن رقم ٻڌي اٿئي؟ ها مون وٽ پئي آ. 1,02,000 رپيا ابن ڏاڏن کان وٺي ڪڏهن ڪمايا اٿو؟ مون وٽ پئي آ. ته ڪڏهن ٻڌا اٿئي 1,02,000؟ ڪڏهن خواب ۾ ڏٺا اٿئي؟ تو ڏٺا آهن. اڙي پئسن سان رانديون ڪندا ورتندين. موبائل جي قيمت پهرين چڪائي ته ڏس. ادا تو پئسا به اهي موبائل لاء مون کان ته ورتا آهين.